جو خفت داد گلکی داستان. خیلی زماته که نخو زمین سر بجر بکشت دریو نخو خانه من خو پای درازه کد. یاد او روزن که دکفه مردک پک تو رو بی اون دل شباله کشه تو ما اون جان گرشه کنی. وقتی اشکاره برنج دینه که زنه تیان من ارشین کنه خوچمان پوچینه چوبی سنده ید اره که دوم سیاه برنج مروارید من استن چمقاق کدی و کشکنه رفو کدی. باز این کلشکنه که خو کشکنه خود دور جیما کده بود نزده ایزنک صدا تو مام جای دبرستی که دزدهی تی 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 تی. مردک دل نخستی ده خود چوما وکنه اشکره پلای فندره که زنه گیج مرغان من استن بوشخبانه فندره که یعنی چطور قسمت بکنه که همه تانه فرسه. زکن داد و فریاد مردک گوشه کره کده اخه پیر چقدر بسی خالی پلای بخورین گب نزنی تا هسته چی بگودی که ای دفع شکم سیرایی امیر ناجی مر بگبایه بخورید خدای شکر بکنید که هنم یافی میشیمی برجا بنیم بیشتایی نمیرید شما ناقبت خیر ببید همین جان بگذشته داره. مرده ایتا پیچه کنام جن کنی تب نوره بیریزه زناکه که من شواندرم میدان سر زنه دی عادت بکده بو که بیشتر مرده شواندر میدان سر حکمان بگرده سنه هرچی بو خودس خیار و بادمجان و پامودوره دستمال دا بده عبره بخانه رسی هم زنه کرده توفیر نو کدی که مرده چی عبره. وقتی زنه اروزانه یاد دکفه اون دلزلش عبره اروزانی که شای باغ میان توربو ککجو پامودور چی فت فراوه دل خوشانی مره یاد عبره ایوان جور باغ فندرستی که همه چی اونی من دو نارنج در شاخ جلسته بود نارنجن اغوز دار سر اغوز وجو بی حساب پرچین پشت گمار من ولشو کم پر قیامت کدی اربا خوجو خش بیو سفقت انجیل هر ایتا اپارغت تا تی دل بخستی بی صبح مرده عادت داشتی شرم بزی جان مره انجیل داره بچه قسط بی ایتا زنبیل انجیل بیچه بی صبحانه اون عادت بو که ایتا بشخاب انجیل بمانه سبی صفر سر سیاه انجیل و سبخت انجیل و چیچینی و کلاچ و کشکرت ره چرچر زناک دل آتش گیره وقتی خیالش ید عبره. فیل دختر که همیشه مرغ لانه پستی مرغانه اکه مرغ کنه جکفه که اونه اوسنه بشه مرغانه دشکن چکونه. فیل پسرم تاوستنن اونه کربو اغوزدار لچه سر بینشتی بی همسد خانه چون بود اختی بی بیچار زنه و خود چلیک درس نبی داد بزه بی داد مره اخی جان مرغ نبو نخیج دار سر بی بیجی کوچی پسر روز سر نیشتی هلاچین خوردی که زنه هر سال جا اون قوره وستی هفته ای آبوره بگفتی بی یا دو شب چکودی بی زمستانه ره. کوچی پسر دو مغوینی زک همیشه جلسته بود زنا که خیلی اذیت کدی زنه یا وستی اون دست اسین دماغ بینی زک پکا کدی بی یا اون دیره تو من بشستی بی بیچار زنه خوره گفتی آخر ننم چرا از زی تو من دیرم بیرون با ما کنه خوشکی بگیری تو زی مرده تب نوره رادک فیشه بیرون تنگ کوچه تو مانه نکوده سبخانه فرسه مرده ایتا خوش کنه بلکه سبخانه که اونو پسر سلاماله اونه بیدنه ولی اون گاب منستن خود رو وگردنه داره شون داره ناچارم باورسه مشغولم زود تعطیل کدی مشغولم اینجور جواب ده که مرده که خفته گیره جا اون خوره گه حقا که چربه داری حالا دو توی مرده هر تقدم او سنه ایچیه پک تو را بودره خوره گبسنه آخر ننم چره می کار اتو توشکه بخورده داره ان همه جان کنش ان همه بودو آخه ایتا چاردی فریم مره نمانستی که از سر پیری اخانه او خانه سپیل و سرگردن نبود خسر رسته کنه دینه تو ما مردم خاقیدی میشد تو خوریدی ایتا خوره فش دیه ایتا دیوار کش نیشته سوج کشتن داره
و ایتا شیب زندره ایتا دست با یخه بودره ایتا یمسناک مرا چان زندره های کرگی آخه زن من چی بکنم مینان خیال بشاخ آهود بستنه مردای خودی لمنگه دنم چیگی من تره فهمم چند سالی نوزره که زکن هر تن شده خودشن خانه زناکم ده مردا کدس زل بامو پسی ایتا روز ایتا زاک بیرجه ایسه ایتا روز و ایتا زاک بیرجه مردکم ده کسخوله بوده همه که سبا کفه خوره نتنستی بدره از وقتی که ناخوشم بابو در ردور خودمان من دیمیشتی اونو پسرانم جا خوشان زنکان دست و اونو دخترانم جا خوشان مردکان دست نیارستیدی پیر مردکه خوشان خانمین بدری مردک با صبح هچین شلکی نه احترامی نه پرستاری نه جایی نه مکانی آخر پسی پیله پسر دیلا بزه بدر یا پیره ببرده خوبیر جا اونو تر خوشکا کنه مردک روز بروز بدتره بی بیرون شویده وگرده سن رای نتنسی بیاف خوش شهر من کی پیرا بابو اویرا بستی ایتا ستار من سن خیالی که بکفت بیجیر گیل گوده بو پخت بو خاک بو و مرده که چوغال گیل شخم زی چکو دیلا مروبه بزین پیش کابل بزی پسی زنکان تترج ایسای دیو بیجار من آواز خانه نشا کدیدی مردک مشت گاب نخوردی ایتا دهندشتی هزار تا خنده ای روز مرده ساکت ایتا اتاق و گوشه درازه بو او روز همه تا روزان مرا فرق کدی مرده خیال کنی صبح که بودره ببستو بو لب ایتا پر فقط خستی خوزنه که بیدن آرامه خود پسرگه پس خدا ترا بودره مرا ببرتی مار بیرجه می دیل ننم چره اتو واهیلا بودره می دیم پرا پکشیه بزیدره پسر کی از خدا هستی پیر دست ایتا پیچه جیویزه سه شماره مرا پیر بره خو خاخور خانه که اون مار اویا ایسا بو خاخور خانه پرچینو کن کلوش کن ارشین کدن دو بو اون کشکایان جیک جیک تا او طرف محله شویی خاخورم چاوچه دیمه تشته بنه و رخ بشوره مارم ایوان سرخو کدری چادره وشده و ایتا عالم نخو سوزن و پینک پاره بره بودوچ و دوچ کدند بود همون نفری مردک فندرست دیدی هیچ کی نخستی اونو بدره مار خودش دختر مهمان بود خلاصه مردک درازا کنید ایوان سر دختر شروع بگوده سرمیان خسر چاچه دیمه خرطو خشاک شستن منه گرم کنه مار مردک افندیره زنه که خوش که زنه خوری خیلی مردک چون چری اتو برق زنه پک و جوانی روزان من استم مره افندیره مردک که جوتی که فکفت داره خود صدرازه کنه زنه که اشاره مرگه بیه موتر بیه می بیرجه بیه می دیل ننی ایتا دنیا تره تنگ بودره زنه خیالی که جادو بودره غاقا پسته رادک فشه مردک بیرجه دست درازه کنه مردک دست گیره مردک چون مثالی ایتا زلش بابرده که اشبلو پلا یا فتورکه ایتا پیله نزهی حتی زناک فندرستی خیال کنی زناک مرا بشو داره و دور دورن او روزان خوشخوشانی جوانی روزن که مرده او غرغشون بازون مرا کلبرزا گردن چمنی او روزانی که همه چی نهابو فت فراوان دو نفری چه کارانی که نکده بید خیال کنی حسایه که بیجر مرز سر و نار بخورد زناک فتور بزه دره زناک خند صدا تو مام بیجران دورست زنای خند مرگه امسال و جکل ایبچه بیشتر اوچینیم تعمی هم سدن فرس خدا اگه بخیه چون قوتی برنجه و بفروشیم بیشیم گردش ایبچه امی دیل و دمردیم آیه مرده خیال که سالان سال نخفته داره حتی لسبو درازه کشه داره که زنکه حسودی بی مرده که فندیره دینه سبک و خباشو داره اما خودشومه
vaza kudu bujora panderestendere pak khiyal ki makhmal abran sir svara bo dere shondere زنکه ید تازه روز بود خب مرده بازو بازو شنده بود اولی شب با هم ببید آخه تا او وقت بیشتر بستو بود که چی شبی ایسه زنکه ید که جا او شب پسی چقدر مرده لب ایتا بود زنگه یادت را حسین امی پله پسر بودو یا با ما بود خستی ایتا اتاق ده کنه خانه بچسب پس چکونی ایوار بیدیم که کنه دیوار فروز امان داره بجایی که فرار بکنیم دو نفری دیوار چردسی سکت بزهیم تا فون گرده باز این تو خنده مرا بگفتی بی که عجب بی فکری ایسم من اگه دیوار فروستی بی امی سر چه خستیم بکنیم خدایا شکر فون گرده سه خدا نخستی زنای خنده مرا ادامه ده که او اتاق آخر پسی تیجام بابو هر وقت که غرب کودی شیخو اتاق من اونقدر آواز خندی که میداد بیرون اموی تنکی سر آخر امویم تی برجتی مراشتی کنیم حسین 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 کاش که او دیفار فکر دوسی بیامی سر تا ان همه سختی نکشه بیم تو ایجور در بدر من ایجور تمام عمر جمع بکن بزین ایتا چرک زمین نداری که تی سر اوی فروز ببری زنای حتی مرده که قاقا بابو کی مر چرا میپیره او تو فندری دختر صدا بود که زنکه و خبرداره کده کوی ایسه و گرده خود دختر نگاه کنه دینه چاو چودی من نیشته خود دوره بره فندیره اونه ید ایه که چی ببو داره ایتا دست مرده که دست ایتا دست اونه مویانه من مرده که چون پیله نزاییده مرده که چون پیله نزاییده